ሰላም ሰላም ፍትዋትን ክብራንን አመላ ዓለም ትርከው ናይ ቻናለይ ቤተሰብ ከመይ ትኾኑ ኩሉ ሰላም እግዚአብሔር ይመስገን ብወገነይ ሰላምዬ ንስኻትኩም እውን በቢ ዘለኹም ሰላም ናይ እግዚአብሔር ክበዝሐልኩም በዓልቲ ሙሉእ ተስፋ እያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ በሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ዝኸውን ከዓኒ ከም ትልምድ ወርቂ ዋጋ ወርቂ አበይ በፂሕኒሆ ንዝብል ሎማዓንቲ ፍልይ ዘብሎ ብናይ ደገ ብዶላርና ብናይ ውሽጢ ዓዲ ዋጋ እየ ሒዘልኩም መፅየ ዝኔኹ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ብጣዕሚ እዩ ዝፍለ እስኪ ወሲኹ ቀኒሱ ንዝብል ክነግረኩም እየ እስካብ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነበራት ዝኾንኩም ከዓ ላይክ ሸር ብምግባር አበረታቱዕኒ ላይክ ሸር ንትገብሩለይ ካብ ልቢ እናመስገንኩ እየ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ጥሪ 7 ወይ ከዓ ጃንዋሪ 15 ዝኸውን ዘሎ ሰናይ ጻንሒት سلام النبلي كيمتك كل متقابل ومنك قرب النبلي بحقك لبي بلك أغلى ما يقالوا معنا مران قبل محدارو እንግዲህ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ተመሊስና ተራኺና ኔና ዋጋ ወርቂ ብናይ 14 ካራት ኢና ክንጅምር ብናይ ውሽጢ ዓዲ ዘሎና ብዶላር የክነግረኩም በዓል 14 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝኸውን ዘሎ እዚ ማለት ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ዳምበር ናይ ገዛ ኸራይ ናይ ደረሰኝ ወይ ከዓባት ግብሪ ማለት እዩ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገር ተወሲኽዎ እንድሕር ኮይኑ ካብቲ ዝነግረኩም ብላዕሊ እዩ እዛ ዝነግረኩም ዘለኹ ዋጋ ግን ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ኮይና ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዋጋ እዩ እዚ ማለት 14 ካረንት ب13,300 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቅድሚ 3 መዓልቲ 2 መዓልቲ ዝኾን ሰሪሕ ነይራ ب12,900 አካባቢ ነይሩ 13,000 በዓል ኣይመልእ ነይሩ ሎማዓንቲ ልዕሊ 350 ከባቢ 400 ቅርሺ ዝኸውን ወሰኽ አርኢና እንዲሁ ኣብ ሓንቲ መዓልቲ ማለት እዩና ካብ ሓንቲ ግራም 400 ቅርሺ ወሰኽ ኣብ ሓንቲ መዓልቲ ማለት ብጣዕሚ ከቢድ እዩ مستشرف إذا خي زلو إن ورقنا مجزء حساب زلكم حزون جزء يروح أيقونن بزلك مجزأنا نياتون قولوا ما عند جميع رم تعم يزوسخ أيقون ده عامة كل عامة أما على التاتبعلو تيعانك لجنتنيو حسوا مالتيو بدولار كتم من كل خاني بسامين حمشتن قرش الناتبي 9 سنتيم من دولار يو أو زلو بيره بانكي مالتيو كأزيلنا نريو بعد 15 كارنت يقهون بعد 15 كارنت بناي إثيوبيا بهراو بانكي زوج واقع ثمن مالتيو بعد 14,300 كخون كله بناي أمريكان دولار كعني 9 سنتيم دولاريو تتمينونيو نايتا ورقي طرا ገንዘብ ብቻ مالتيو ቀጽላ ንሪኦ بعد 16 كارنت يكون بعد 16 كارات نحنت جرام ورقي نيوشت عد ورقي ب 15,000 200 ክኸውን ከሎ ብናይ ኣሜሪካ ዶላር ከዓኒ 98.20 ሳንቲም ዶላር ተተሚኑ እንሆ ብጣዕሚ ወሰኽ ኣርኢና እንሆ ካብኡ በዓል 17 ካራት ይኸውን በዓል 17 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ተመን ብ16,200 ክኸውን ከሎ ብናይ ኣሜሪካ ዶላር ከዓኒ ب104 دولار بتشا واقع ثمن أو تيلنيو حد كارنت ببرج وسخ أرينا نيو قبل ما عندي كوس خير أخوان أنا قرم حزيك سرح خلاه كريه خلاه حد زي سناتيم حد زي خاب بتعم وسيحة توهيلا 7.85 بتعم توسيحة دمو 100 قرشي أي وسخ زرقنا نير لو ما عندك إلا 400 قرشي تاز تحت واقع كارنت كوانسي لعل 400 قرشي وسخار إنانيو 4 كارنت نيمج رشاد نصور كون كله نصور مسك واحد الشحي وسخار إنانيو مالتينا ثلاثية ورق بدعم يسوس خزله كأسئلنا نريو بعل 10 شومنت كارنتي كون
بعد 18 كارنت بناي إثيوبيا بهراء بانكي زوز واقع تمن لحنت جرام ورقي بعشرة شوعة شحن حدا 150 خون كله بناي أمريكا دولار كعني ب110 نتبي 50 حدا سنتيم دولاريو وز إزلو مالتيو خاو بعد 19 كارنتي خون بعد 19 كارنت نحنت جرام ورقي بناي وش تعد واقع مالتيو بناي بهراء بانكي بعشرة شومانت شحن حدا 200 خون كله بناي أمريكا دولار كعني ب116 نتبي 60 سنتيم دولاريو تتمينو زنيهو مالتيو كبرات حواتي كاو بعل 10 كارنتي خون بعل 10 كارنت نحنت جرام ورقي بناي إثيوبيا بهراء بانكي زوز واقع عداقا مالتيو بعسرت تشاعة شحن 65 يوز إنه بتاعن وسخر إنانيو كبرات حواتي بعل 10 كارنت بعسرت تشاعة شح خون كله قدمي 3-4 ورح تريكم مسكو 10 شوعة شحين يرنا أول حزلة بتاعمي وسخر إنانيو كاو بعل ياو بعد 10 كارنت بعسرت تشاعة شحن 65 قرشي بناي أمريكا دولار كخون كله خعني $220 تتمينو زلو مالتيو قازلنا نريو بعد 21 كارنتي كون بعد 21 كارنت لرقا 85 سكاب 9% زبهال زفوتو سابي ما ترحدن كارنت سي بتعم بزح سو زفوتو ايو ناي اكساد حابل كوني خيل نيك ألفت بروميس مأسر كوني خيل بشان نزدفر علي عين ديزاين تسرحوها لهم بتعمي صوري ورقي لسلاسة دسو لكا ورق اسلازوخنا مبزحتو ساب دقما 21 كارنت يوز مرز نيشتل عقم زو حد دقما 10 كارنت مارتيو مبزحتو ساب 10 21 كارنت يزجز 21 كارنت بلو معنت ألات مالتيو بناي إثيوبيا بهراء بانكي زوز واقع تمن ب10 شحيو تتمين نيو بدعم وسخرينا نيو 21 كارنت 10 شح كلكم كله بناي إثيوبيا بهراء بانكي زي مالت نايتا ورقي ጥረ ገንዘብ ብቻ እያ ቅድሚ 3-4 ወርሕ እንተዳሪኹሞ 21 ካረንት ብናይ ሱቕ ማለት ብናይ ድንኳን ኣብ ድንኳን ሕዚ ናይ ገዛ ኸራይ ናይ ሰራሕተኛ ናይ ደረሰይ ማለት ግብሪ ንመንግስቲ ዝኽፈል ማለት ናይ ዝኩሉ ሓዊሱ እስካብ 18-19 ሽሕ ነይሩ ሕዚ ግን ብብሄራዊ ባንክ ዝበለ ክንዲዚ እንድሕር ኮይኑ ብሱቕካ ክንደይ ነት ኢልኩምኒ 25,000 እስካብ 26 እስካብ 24 ካብ ሰብ ናብ ሰብ ይፈላለ እንዲሁ ካብ 24-26 ብማእኸላይ ደግሞ እስካብ 25,000 በፂሑ ብድሕና ግዜ ግን 25 ካረንት 25 ናይ 25,000 እቲ ናይ መጨረሻ ፅሬ ወርቂ 24 ካረንት ነይሩ ማለት ኢና ሓፈሻ ብጣዕሚ ወሲኹ ሪኹሞ ሕዚ ኣብ መንጎ ብሄራዊ ባንክን ኣብ መንጎ ናይ ግሊ ሱቓትን ዝኒሆ ካብ 4 እስካብ 6,000 ልዩነት እኒሄዎ እዚ ማለት ናይ ገዛ ኸራይ ናይ ሰራሕተኛ ናይ ግብሪ ናይ ብዙሕ ነገር ስለዚ እኒሄዎ እዩ ወሰኽ ዘርእየና ኣሎ ብሄራዊ ባንክ ግን ምንም ነገር ዘይተቐየረ ፅሩይ ወርቂ ናይታ ጥረ ገንዘብ ወርቂ እያ ማለት እዩ ብዶላር ከዓኒ 128.9 ዶላር እዩ ተገሚቱ ዝኒሄ يردكم كل تسفح جبر قصيلنا نريو بعل 22 كارنت يكون 22 كارنت بناي إثيوبيا بهراء بانكي ب28,800 قوم كله بناي أمريكان دولار دومو $235 بتشايو تتمينو زلا كاو 23 كارنت إنا كري 23 كارنت بناي إثيوبيا بهراء بانكي بناي إثيوبيا بهراء بانكي ب21,900 كون كله بناي أمريكا دولار كعني 141 دولار يو تجميتو زلو نمجرشا زخون نايتي ورق يخعني 24 كارنت يخعني 24 وقعت ورق بحال 24 كارنت بناي إثيوبيا بهراء بانكي نايتا ورق طرا ገንዘብ ብቻ ب22,800 نيو بس يحزنه عمي وسخرينا نهو زي حزي كاوشو مونتميتس كاوش حرش وسخرينا نهو بلو ما عند زالة بتشا مالتنا بدولار كعني $140 يو كشيات وعيلو نهو لو ما عندي مارتي كبرات حواتينا بتعمي ورق يوسخلا حزون جزي وأرحان جن حدا ورق إني مجزع حساب ترليكم كالاي كعني جنزب
كم مقمط إلك كم بانكي حز بانكي عدرا هفتامن عدرا መንግስትን ይኹም ትኾኑ ብናይ ግሊ ማለቴ አደራ መንግስትን አደራ ሃፍታማትን ኩለኩም ከለኹ ገንዘብኩም ኣብ ባንክ ተቐሚጡ ሃፍታም ዝኾነ ነገር ትሕዝ ገንዘብኩም ይልቅሖ መንግስቲ እውን ይጥቀመሉ እንታይ ደኣ ንስኻትኩም ወርቂኹም ገዚእኹም ድሕር ኣቐሚጥኩሞ እቲ ወርቂ ትሪእዎ ኣለኹም ኣብ መዓልቲ ቅርሺ 400 500 ድሕር ወሲኹ ኣብ 2 ዓመት ኣብ 3 ዓመት ደሞ እንታይ ዝኣክል ሚልዮነራት ከም ዝገበረኩም ሕሰብዎ ማለት ኢና ወርቂ ብጣዕሚ እዩ ዘዋፅእ ኣብዚ ሕዚ ግዜ ኣብ ኢትዮጵያ ገንዘብ ዘለዎም ዝኽኣሉ ናብ ወርቂ ዘይከኣሉ ከዓኒ ብዶላር እዮም ቀይሮም ዘቕምጥዎ እቲ ገንዘብ ማለት ኢና ወርቂ ንመጋየፂ ብቻ ዘይኮነስ ገንዘብ ከም መቐመጢ ኢለ እየ ዝሓስቦ ወርቂ ትገዝእ ከለኹም ግን ዝፈልጥ ሕዚ 24 ካረንት ኮይኑ ናይ ባህሬን ኢልኩም ተገዚእኹም 21 ካረንት ናይ ባህሬን ምዃና ኣረጋጊፅኩም ትገዝኡ ኣለኩም ምክንያቱም ዘይኮነ ወርቂ ከይኹም ወርቂ ኢልኩም ኣሚጥኩም ድሓረይ ኣብ ምሻጥ ትበፅሕ ከለኹም ዘይኮነ ወርቂ ትኾይኑ ኪሳራ ስለተኣትውና ወርቂ ኣብ ምግዛእ ብጣዕሚ ጥንቃቐ ይደልዩ እና ያን ወርቂ ናይ ምግዛእ ሓሳብ ዘለኩም ሓዝውን ግዚኡ ኣይረፈደን ምውሳኽ ስለዘይቀርዩ ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራስ ካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩም ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ በዛ ቪድዮ እዚኣ ዘይተረዳእኩም ነገር ተልዩ ሓሳበይተኹም ኮሜንት ተጻሓፉለይ ደቂ ዓበይቲ ወይ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ سلام النبلي كيمتك كل متقابل ومنك قرب النبلي حقفك لبي منك أغلى ما يقالوا معنا مران قبل محرارو